بسم الله الرحمن الرحيم نن بمونگا دا سائنس بارا کے وایو چی سائنس ستوئے سائنس دا سے علم چی حغا مونتا دا ابزرویشن او ایکسپیریمنٹ نا حاصل شی سائنس مینز دی سسٹمیٹک نالج obtained ترو ابزرویشن اینڈ ایکسپیریمنٹ وٹ از ابزرویشن مشاہدہ ستوئے ابزرویشن یو سیز پخپل فایو سینس آرگنس کی اپا مدد سرا لیدلو توائی کتلو توائی چکولو توائی لکا سنگا یو سیز تا پستر گولی دو دا یو قسم ابزرویشن شو یو سیز تا پلاسو باندے یا پسکین باندے ٹچ کو دا بل ابزرویشن شو یا دا غس یو سیز تا دا پوزی پا مدد سرا پہچانو کو دا ابزرویشن دے یا یو سیز تا دا جوی پا مدد سرا پہچانو کو یو سیز دا خپل فایو سینس آرگنس پا مدد سرا کتلو تا ابزرویشن وی او دویم نمبر ایکسپیریمنٹ ایکسپیریمنٹ دا سی عمل چی حغا ہر انسان کولی شی او سیم ریزلٹ ورکی لکا سنگا یو کس راغ یو تاو ستیوی چی را ما تورا چی او با او پی او چینی او زیکل او دا حغی نمی چی پا خکڑا او دا چی خصوصیاتی تا تاوی او تا کور تا لالی تا دا غسی زونا یو زیکل او دا حغی نمی تا سرخون چی پا خشوا او دا غیر ان تخصوصیات یو لہذا دا تا ایکسپریمنٹ کو یو کار پخپل کولو تا ایکسپریمنٹ ہوئے دویم نمبر ایکسپریمنٹ مونگ دا سے ہم ڈیفائن کولی شو چھ اے ورک ڈن بائی اینی پرسن ان اینی ایرا گیونگ دا سیم ریزلٹ چھ یو کس یو کار دیر مخ کی کڑی او ہاگا بلکس ہر ٹیم کولی شی پا ہر زی کی کولی شی او سیم ریزلٹ ورکی دا سی کارتا مونگا ایکسپریمنٹ وایو لکا فرس کا دننا سل کالا مخ کی او سڑی پا امریکا کی ایکسپریمنٹ کلیو او ہاں ایکسپریمنٹ دل تا اس پا پاکستان کی او سڑی کئی ہاں سی زونی او زی کی او آغا سی ریزلٹ ورکی ہاں سی نتیجہ ورکی دا غی کارتا مونگا ایکسپریمنٹ وایو لکا مونگ تا فتح دا چھے بابر پا 1526 کی انڈیا فتح کلیوا اس دا انڈیا فتح کول نن سبا سو کولی شی یو کس دا سشتا چی انڈیا فتح کی او دغا تجربو کی دغا کارو کی نو دا سی کس نشتا دا نممکن ہے چی نن سبا یو کس راشی او انڈیا باند حملو کی انڈیا فتح کی لہذا دا انڈیا فتح کول بابر کلیو خو نن سبا سو کنشی کولی نو دا ایکسپریمنٹ ندے ایکسپریمنٹ دا پارا شرط داری چی دا سی یو کار چی حغا ہر انسان ہر ٹائم کی کولیشی پا ہر زی کی کولیشی او سیم ریزلٹ ورکی نو کی دی چنان سوال او کس انڈیا تلرشی او حغیبان اخپل کوششو کی خفتے نکی ریزلٹ خو سیم نشو کنا بابر لے ریزلٹ ورکڑے و پا تکڑے وا گٹلے وا خو من سوال دانا ممکن دا کئی او کس کوشش ام کی نو گٹلے نشی اکل یہ نمانی لہذا چی کم کار واپس ریپیٹ کی او دا حغی ریزلٹ سیم نہیں ریپیٹ تے کو خو ریزلٹ سیم رانا گئے اکا پخوانی ریزلٹ چھ چامخ کلو آغا ریزلٹ ور نکو نو بیا ہم دا ایکسپریمنٹ ندے لکب حیبر یو کسو یو سائنس دانو او حغا نائٹروجن گیس او ہائیڈروجن گیس یو زے کڑیو او دا دین ایسا جوڑ کڑیو دا دین ای امونیا جوڑا کڑیو نو اس کنن سبا یو کس افریٹس راواخ لی او نائٹروجن او ہائیڈروجن گیس یو زے کی او دا دین امونیا جوڑ شی دا ایکسپیریمنٹ تے او دا دین جوڑی گی خون لہذا دا سی کار تا مونگا سوایو تجربہ وایو ٹک شو یا دین علاوہ جاول تانسن دا یو سائنس دانو او حاغا سچل کرو حاغا دا حوان لیکویٹ جوڑ کرو ننن سوا کے یو کس را پاسی او دا دا کار اوکی دا دا پا طریقہ اوکی نو بیا با ہم دا حوانا لیکوڈ جوڑی گی لہذا دا ہم ایکسپریمنٹ کی دیشی دا ہم ایکسپریمنٹ دے خو دا نور کارونا چکم پخوا شوی دی او دن سوائے خلق کئی او اگر کامیابی گی نا یا نشی کولے دا غب ایکسپریمنٹ نئی نو سمپلی مو دا ویلی شو چی ہر حقا کار چی حقا ہر انسان پا ہر زی کی کولی شی او سیم ریزلٹ ورکی چکم پخوا چاکڑی دا سکارت بمونگا ایکسپریمنٹ وایو اس رازو مین برانچز آف سائنس سائنس کو دیر شی برانچز دی خو مین برانچز یہ یو سو دی پاگے کی پہ ایک نمبر میتھمیٹکس رازی بیالوجی رازی
فيزيكس رازي او كيمستري رازي.